عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين. هتي مرشد پاڻ سورن ۾ لڳو پيو آ وري هن کي ترقي ڪرائيندو. خليفا هٿ هلڪو رک هروڀرو ڇو ٿي ڦٽئي. خليفا جيڪڏھن اڪيلو هٿ اچي وڃي مون کي ڇا ٿو سمجهين؟ ڇا وري ڇا ڪندي ٻڌندي ٻيو ڇا ڪندي. ها نانگ جو کاڌل آهين؟ هتي ته ڪتن جا کاڌل به سڌا نٿا ٿين، پوء تو نانگ جي کاڌل جو علاج ڪيئن ٿيندو؟ ڀيڻس، مان توکي ٻانهون ٿو ٻڌان، مون کي گرم پاڻي ۽ لوڻ کڻي هلي، مان ان سان گلارا ڪندس، منهنجو گلو صاف ٿئي، پوء توهان کي ڏسندس. آهي به ڊانگهيري ڊاڪٽر جو پٽ، جو پاڻ گلي جو علاج ڪندس، پاڻ علاج ڪري ڏس ته خبر پوي، هل هل. انب ولايتي وري گڏهه تي ويو ٿي شهر. هاڻي تون مون کي ٻڌاء گڏهه ڪٿي بيهاريندو؟ گڏهه بيهاري پوء بازار ۾ اندر ڪيئن ويندو ڪپڙا وٺڻ؟ جتي سٺي جاء ڏسندو اتي گڏهه بيهاري بازار هليو ويندو. ڪپڙا وٺي موٽي ايندو بس ايتري ڳالهه جنهن جي لاء پريشان آهين. سارڪر، توکي خبر آهي ڪلهه کان وٺي تنهنجي چاچي تمام گهڻو پريشان آهي. ها چاچي، لڳي ٿو ته بخار اٿس، طبيعت صحيح نه اٿس، ٿوري سلي پلي کنگهه به اٿس مان سمجهان ٿو. لڳي ٿو ته ڪنهن ڊاڪٽر کي ڏيکارڻو پوندو. مان توکي تيار وٺي وڃان ٿي، ڪنهن سٺي ڊاڪٽر کي ڏيکارين ٿي. خبر ناهي ته الائي ڪهڙيون بيماريون پيدا ٿي پيون آهن، ڏاڍي پريشاني ٿي. چاچي، شهر وڃون ته ڪهڙي حساب سان وڃون؟ ڊاڪٽر چون ٿا پهريون 1500 رپيا جمع ڪرايو، پوء صرف دوائون لکي ٿا ڏين. پر آخر ڪجهه ڪرڻو ته پوندو نه. ها چاچي، ڪجهه ته ڪرڻو پوندو نه. ڳوٺ واري حڪيم کي ڏيکاريون ٿا، پر چاچو ويو ڪاڏي آ؟ ڪيئن آهي تنهنجي طبيعت؟ صحيح آ؟ ها، ڪجهه موسم مٽجڻ جي ڪري ڪجهه سنهو سنهو بخار آهي، ڪجهه بيچيني ٿي سگهي ٿي. الله سائين خير ڪندو. مان ته چوانء ٿي ته ڪنهن حڪيم کي ڏيکار. ڇوڪري نجما ڪٿي آ؟ اندر ڪمري ۾ ويٺي آ. اندران کلي رهي ويٺي آ. چاچا، مان ته چوانو ته ڇوڪريء جو بندوبست ڪيو. ڳالهه منهنجي ٻڌ. مان ته چوانء ٿي اڄ گهر وارن ڏي وڃي چئي اچ ته اسان جي مال سان جان ڇڏايو. نصيبا، مان ڇوڪري جو پيء آهيان، مان ڇا چوندومانس؟ پر پوء به ڪجهه ڪرڻو ته پوندو نه. ها چاچي، مناسب ٽائيم ڏسي ان کي چئي ٿا وٺون. مان ته چوانء ٿي وڃي شاهد کي چئو. ها بس هاڻي چئون ٿا. مٿي the بس فقير بس. هي ڪٿي نڪلي آئي. اڙي ڪوڙا تون ڪهڙو مرشد اين ٺڳ اين ڪوڙا. بلڪل بلڪل صحيح ٿو چئين توکي ڪنهن ڏسيو. تون چپ ڪر شيطان جي پڇڙي توکي به سڃاڻان. ابا سالا ماريندو ايندو. مرشد ڇڏيو هن جي ڳالهين کي هي ته هوش ۾ ناهي تون ته هوش ۾ آهين نه. مرشد اهڙو تعويذ ڏي هن مان هميشه جي لاء جن نڪري وڃي. جن ڇا اهو صاف نڪرندو ٽينشن نه ڪر. توهان فڪر نه ڪيو هن جو بندوبست مان ڪيان ٿو. استاد هن جي رهڻ جو بندوبست نه ڪجان نه اسان وٽ هنڌ آ نه کٽ آ اسان پاڻ پٽ تي ستا پيا آهيون. اما. چپ نه ڪندي ايڏو ڊڍو ٿي روئڻ به نٿو اچئي. اڙي مان هن جي رهڻ جو بندوبست ناهي چيو، ڳالهه کي ڪجهه سمجهو، مان هن تي دم ڪري ۽ جن کي ڀڄائيندس. جڏهن هڪڙي گستاخي ڪيان ڀلا تائين شان ۾. توهان کي جن ڪڍڻ ڪٿي ٿو اچي، هروڀر جن موچڙا هڻندئي. ماٺ ڪر گستاخ، هڪڙيون هن کي ته مان منتر پڙهانس. نه ڇڏيندومانء مرشد توکي، نه ڇڏيندومانء. هن کي نه ڇڏ مون کي ڇڏي آء. توکي به سڃاڻان. توهان کٽڪو نه ڪيو، مان ويٺو آهيان نه. ذليل ڪرائڻ لاء. توهان قابو ڪيوس مان منتر پڙهانس. او سر پوء پڙهي سر منتر پڙهيندو سر. او سر منتر پڙهو سر. او سر منتر پڙهو. نه تون هنن کي ٿو ڦرائين، هي صوفي ٻيڙي هي اثر ڪهڙو ڏيکاريندا. مار بس وٽ ماريو. سچي چينس وا. ون جيترو هن نڀاڳي چنڊي کان لڪان ٿو، تيترو اچي ڳاٽي ۾ ٿو پوي. گهٽيون رستا مٽائي مٽائي مان ٿڪجي پيا. پوء به اها ڳري شڪل منهنجي ڳاٽي ۾ ٿي پوي اچي. دل ته چئي ٿي اهڙو سرو ٽوڻانس مٿو ئي ڪچو ڪري ڇڏيانس. پر ڇا ڪيان، جي مٿو ڦاٽي پوندس ته جيل هليو ويندس، جي جيل هليو ويس ته منهنجو دڪان ڪير هلائيندو، جي دڪان ڪير هلائيندو ته منهنجي پٽ سفر جو ڇا ٿيندو؟ رمو ڪو ريوڙي ناهي جو ڪي رڙڪي کائي وڃيس، پر حالي کن ته رمو ڀڄي جان ڇڏا ته وري نه ڪو مسئلو ٿي پئي. ٽچ بٽڻ منهنجي ڳاٽي ۾ لڳي وئي آ. مان به هاڻي ڊڄندو ڊڄندو دڪان تي ٿو وڃان، ڪو مسئلو نه ٿي پئي. رمو ڪيڏانهن وڃي ٿي تڪڙو تڪڙو؟ اڙي خير وري آڱٺو آ ڇا؟ توهان کي ڇا آهي؟ توهان ته پنهنجي گهر لڪيا ويٺا آهو. مون ان نڀاڳي چنڊي چچ بٽڻ کي ٻڌرايو هو پوليس کان. هاڻي منهنجو مٿو کائي ويو آ گهٽي رستو. مان ته 24 ڪلاڪ ڊڄان به ٿو. هو نڀاڳو جيل ڪٽي آيو آ، ٿاڻو ڪٽي آيو آ. هن کي ماڻهو مارڻ ۾ ڪا دير لڳندي؟ توهان کي رڳو ڏند ڪڍڻا آهن، پري جان ڇڏيو. ادا ڏيو خبر، تڪڙا تڪڙا اچي منهنجي ڳاٽي ۾ پيا آهو، توهان سان مسئلو ڪهڙو آ؟ مون اسان توهان کي پيا ڳوليون. تون ادا مون کي ڳولين ڇو پيو؟ ڏيو خبر ڪهڙو توهان سان مسئلو آ؟ چاچا رمو، جڏهن به هن ڳوٺ ۾ مشڪلات ايندي آهي نه ته اسان رئيس عجب خان تي نه توتي ئي ڀاڙيندا آهيون. ها ها، گارسن تي اهي مينهون مال مون ئي ته چاڙهيون آهن. اهو منهنجي کاٻي هٿ جو ڪم آ. چاچا چاڙهيندا ناهيون، توتي ڀاڙيندا آهيون، ڀاڙيندا. ڀاڙيندا؟ ها، پوء حڪم ڪيو. چاچا اهو نڀاڳو ٽچ بٽڻ وري هن ڳوٺ ۾ آيو آهي. اهو ڪو مسئلو آ ڇا؟ اهو نڀاڳو پهرين به منهنجي ئي ڪري جيل ۾ ويو هو، هاڻي به هن کي ڌمال مان چاڙهيندس. رحمون ڪو ريوڙي ناهي جو ڪي رڙڪي کائي وڃيس. ها ها، ريس عجب خان کي تنهنجو ته ڏنڊو به ته لڳو هو نه؟ ڪنڊو؟ ها ها، ڪنڊو مان ئي ڪڍندوسانس، تڙي وڙي ڪڍندوسانس. پهرين به ته جيل مون ئي موڪليو هومانس. هي اسان جو ڳوٺ آ، ڪو ٽچ پٽڻ جي پيء جو ڳوٺ ناهي جو هتي ڌڳو مچائي ويهي رهندو. رحمون ڪو ريوڙي ناهي جو ڪير رڙڪي کائي وڃيس. يا رمضان ڇا ته تنهنجو قد آ، ڇا ته تنهنجو جسم آ، ڇا ته تنهنجي باڊي آ. ها چاچا هاڻي ڏسنداسين تنهنجي طاقت کي. اڙي نڀاڳا، هيء باڊي ناهي. کير مکڻ جي طاقت آ. ها چاچا تو ته مڪ سان پاڏا به ڊاهي ڇڏيا. اهو ٽچ بٽڻ جي بدمعاشي جا دهل منهنجي ڳوٺ ۾ نه وڄائي. هن کي اها خبر ئي ڪانهي ڪا رمون ڪو ريوڙي ناهي جو رڙڪي کائي وڃيس. مان رمون آهيان، ڏسي رهندوسانس، اهي باٽا هڻندوسانس، توهان سڄو ڳوٺ ڏسندو. هالي پري ٿيو. ها. السلام عليڪم ادا نوڪر. وعليڪم السلام. اڙي ڏي خبر مان نوڪر آهان توکي نوڪر ٿو لڳان اڙي ڳالهائين ڪيئن ٿو. ها ها نوڪر ناهين ٻيو ڇا آهين تون منهنجو نه پر پوري علائقي جو نوڪر آهين. اڙي بڪواس ٿو ڪرين مان سڄي ڳوٺ جو نوڪر آهان ها. بڪواس نه پر سچ ٿو چوان ريس جا چمچا پاڻ کي معتبر ٿو سمجهين. اڙي بيوقوف جاهل معتبر ماڻهوء جو نوڪر آهيان ته مان به ته معتبر ٿيندس نه، ڇو ته مان گل آهيان گلاب جو، منهنجو ڪوئي ناهي ملهه. ريس بيشڪ معتبر آ، اوطاقيون ٿو هلائي، سڄي راڄ کي ٿو هلائي. ريس کي سڄي ڳوٺ وارا ماڻهو سلام ڪرائڻ ٿا اچن. وڙي معتبر سريلا، توکي خبر آ اوطاق ڪير ٿو هلائي؟ اچڻ وڃڻ وارن کي ماني ڪير ٿو کارائي، چانهه ڪير ٿو پياري؟ تون پاڻ کي ڏس، پهرين اچڻ سان مون کي سلام ڪئي يا ريس کي ڪئي؟ تنهنجي شڪل آ سٺي جو توکي سلام ڪندس. مان ريس کي سلام ڪيو. تون ريس جي نوڪري ڇڏ، پوء ڏس ماڻهو توکي ڪيئن ٿا چون. بس ڪر! ڇا جي لاء ٿا وڙهو؟ ڇا تي بشري آ؟ توهان کي خبر ناهي، منهنجو نالو آ ڪمدار ڪنڊو، هڻندو آهيان ڏنڊو، ڀلي ڪريو پيو هجي، مون کي ڇا ڪندو؟ ڪمدار وڙهون ڪون ٿا. ريس جا بچل سچل جيڪي ٽڪرا کائيندو آ نه ان جو دماغ خراب ٿي ويو آ. اڙي ڪمدار هن کي جهليس اڦٽ نه ماريانس توکي ته خبر آ نه مون کي غيرت مٿي تي چڙهي نه ته صفا مان هونء ٻلو ٿي ويندو آهيان. جڏهن تنهنجو پريشر بليٽ وڌي ته پوء غيرت چڙهندئي. ڪمدار ٿوري ٿوري مٿي تي چڙهندي ٿي وڃي. منهنجو مقصد آ عزت وارو آهين ته صبر ڪر برداشت ڪر جيڪو به ڪجهه چون تون سهي وڃ يار وري چڱائي وري به چڱي آ. بس يار تون چئين ٿو ته ٺيڪ آ نه ته هن کي مان نه ڇڏيان ها. ڪمدار ڏي خبر فصل ڪٿي پهتو؟ بابا سائين فصل فرسٽ ڪلاس، ديهه ڪنڊي جيڪا آهي اتي چونڊو به ٿي ويو، ڪمند به موڪلي ڇڏيم. بن ڀانن واري فصل ۾ ۽ خدا آباد واري ۾ اڃا ٿوري ليٽ آ، ڇا جي ڪري جو پاڻي ڪونه هو، ناتال ٿي ويو. ها ڪمدار، جن ڏي به اسان جو قرض آ نه، اهو بابا ٽڪو ناهي ڇڏيندو. جيڪڏهن قرض نه ڏين نه ته پوء ان جون ٻوريون به کڻي اچجن. باقي معاف ناهي ڪرڻو. سائين غريب آهن، ڪجهه ڏوڪڙ هينئر وٺو نه وري ٻيا ڏوڪڙ ٻئي فصل ۾ وٺجو، ڇا جي ڪري ڪرونا ملڪ ۾ لڳي پئي آ، وري اها ماڪڙ آئي، چمڙا آيا، برسات وسي، رهي نالو الله جو، ڪجهه رحم ڪيو نه، غريب آهن، مسڪين آهن سائين. ڏي خبر ڪمدار، تون ڪمدار منهنجو ۽ پاران انهن جي ٿو ڳالهائين ۽ مسڪين اسان ته انهن کي ڪونه ڪيو آهي نه. رئيس وڏا، اڄ پنجون ڏينهن ٿي ويو آهي منهنجو همراهه جيل ۾ بند لڳو پيو آهي، اهو ته مون کي ڇڏرائي ڏي نه. ڪمدار ڪنڊا، بابا اهو ايس I کي نمبر ته ملا. جي بابا سائين. 0300. هلو ايس I صاحب، بابا ٻڌڻ ۾ آيو آهي ته منهنجي نوڪر جي ماڻهوء کي گرفتار ڪيو اٿئي. هاڻي انهن ٻاراڻي ڪئي آ، هاڻ ڇڏيس بس، خير آ. اڙي بابا سمجهي ڳالهه ڪونه ٿو چا، منهنجي نوڪر جو آ ڇورو، اهو ان کي ڇڏيس بابا، رات جو اچجانء مهماني تنهنجي ٿيندي، اسٽاف سميت اچجانء، سمجهي ٿو نه؟ اڙي بابا ڇڏيس بس، مان ٿو چوين نه. اوڪي الله حافظ. اچي ڪمدار. ڏٺئي؟ آيان تون چوندو آهين ته منهنجا ڪم نه ٿو ڪرين، ٻيو ڇا ڪيان ڀاء؟ بروبر ريس بروبر. مراد، خير ته آهي؟ پريشان لڳو ويٺو آهين. آچر، صاحب مون کي الائي ڇا چيو وٺڻ لاء. هاڻي مون کان وئي آ ڳالهه وسري. سوچيم ته آچر وٽ ويهي وڃي سوچان ته صاحب مون کي ڇا چيو آ. سکڻو موٽي وڃي ڇا ڪيان. ايڏي ويسر اٿئي جا. ڇا چئي صاحب؟ هاڻي ته چئين تڏهن ته نڪري آيو آهيان. واٽ تي همراهه مليو، مون سان ڪچهري ڪيائين، مون کان ڳالهه وئي آ وسري. آچر، صاحب وارو ڪم ئي مون کي ياد نٿو اچي. الائي مون کي ڇا چيائين. بابا پوء ان همراهه سان ٺڳ ڳالهائين ها نه. يار، ماڻهو به ڪم جي وقت ۾ زوري اچي ڳاٽي ۾ لڳندا آهن نه، جيئن وسري وڃيس ۽ صاحب وارو منهنجي بيعزتي ڪري. توکي ڀلا ويسر جي بيماري ايتري ڇو آ؟ يار صاحب جيڏي مهل به اچي ٿو نه، ادلي عجيب نالا ٿو وٺي ۽ گندا گندا نالا ٿو وٺي. پوء تون ڌونسون ٿو کائين؟ آچر مان ڌونسون کائي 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 ٽينشن ۾ ٿو اچي وڃان، منهنجو ميڄالو ڪم ئي نٿو ڪري. آچر السلام عليڪم. وعليڪم السلام. آچر هي وري ڪير آ؟ صاحب سلام ڪرين نه ڪرين پر ڳوٺ جو ماڻهو ٿي اسان خفتين تي تون ناجائزي ٿو ڪرين. شل نه ڪٿي ميل ٿئي اچي ڪڙڪي ٿو. اڙي هيڏي، مان ته ڪڏهن ڪڪڙن جي ميل تي ئي ڪانه آيو آهيان ۽ ٻي ڳالهه ته مون کي انهن ڪڪڙن جي ميل جو شوق ئي ڪانهي. ميل ڏسي يا نه ڏسي، باقي ڇاپي هڻڻ لا جلد ئي ايندو آهين. هڪ ڳالهه ٻڌ، مان توهان کي ڇاپا ڇو هڻندس؟ منهنجي ڪا توهان سان دشمني آهي ڇا؟ دشمني ته ڪيئي ئي نه. گار کمالو، ڇڏيس، هي ويچارو اڳ ئي ٽينشن ۾ آهي. هريو نه ٿي وڃي ٽينشن ڪري ڪري. صاحب الائي ڪهڙي ڪم سان موڪليو اٿئي. ٻاهر کان ويو اٿئي وسري هاڻي ٿو ويٺو سوچي. ايڏو ڪراڙو ته ڪونهي جو وسري ٿو وڃي. ڇا سڏيندا اٿئي؟ اچر تون نالا وٺ ته مون کي ڳالهه خبر پئجي ويندي. ڪنن مان ڪنا نالا وٺي مون کي سڏ ڪر. لوفر. نه. ٻلو. نه. ڀلا جائو. نه. نامرد. Oh no. ها اڌ اڌ اڌورو آ مراد ۾ اچي. اڇا ڀلا نامراد. بس اهو ٻڌاء خراب آهي يا نه؟ بلڪل خراب آهي. هاڻي ته صاحب منهنجو نئون نالو ٿو رکي. ان کي اهو ڪا چوندا آهن اهو ڇا چوندا آهن اهو آ ڳائڻو کي ڇا چوندا آهن يار اهو. قوال، ڳائڻ. گويو، ڳائڻو، گلوڪار، فنڪار. اڙي ائين ته وڏن ڳائڻن کي چئبو آهي نه جيڪي ننڍن ڇوڪرن کي ڇا چوندا آهن؟ ڀلا ناچو. ها ها ناچو. هاڻي صاحب مون کي ناچو ٿو چئي. تون ٻڌاء هاڻي جي ڳوٺ وارا مون کي ناچو ناچو چون ته منهنجي ڪهڙي عزت رهندي؟ صحيح ٿو چئين يار. پوء ته توکي جيڪي لاڪب ۾ جوابدار هوندا نه اهي به ناچو چوندا. يار اها ئي ته منهنجي ڳالهه سمجهي نٿو. هاڻي اچر هيئن ڪر، تون هلي منهنجي صاحب سان مل ۽ هن کي سمجهاء ته منهنجي بيعزتي نه ڪري. ها ڀاء وري مون کي به لاڪب ۾ وجهي. اي ٻڌ، توکي لاڪب ۾ ڇو وجهندو، تون ڪو چور آهين ڇا؟ ها ڀاء، پوليس وارا پنهنجي مرضي وارا آهن، جوابدار کي ڇڏي ڏين، فريادي کي لاڪب ۾ وجهن. باقي ڀلا هڪڙي مدد ڪر. حڪم ڪر. ڀلا اهو ٻڌاء صاحب مون کي ڇا وٺڻ لاء موڪليو؟ يار مان ته توسان گڏ ڪونه هوس جو مون کي خبر هجي ته توکي ڇا وٺڻو آهي. توکي خبر پئي ٿي، مون وارا نالا به ته تو ٻڌايا نه. اهو به مون توکي ياد ڏياريو، توکي ياد آيو؟ هاڻي به ائين ڪر آچر، خدا جي واسطي منهنجي عزت بچاء، ڪي نالا وٺ ته مون کي ياد اچن. آن ڪيتائي، ڪيڪ، کارا بسڪوٽ، ڪشمش، باداميون، اکڙوٽ، ها هو جيڪا هوندي آهي جنهن کي کنڊ لڳل هوندي آهي اها، باقي ڇا ڍٻل روٽي. ها او ڍٻل روٽي آچر تون منهنجو مسئلو ئي حل ڪري ڇڏيو. ان خوشي ۾ اچي توکي خرچي ٿو ڏيان چانهه جي. Oh no. ٻئي واري کارائيندو سانء ڍٻل روٽي ڍٻل روٽي. پوليس ۽ پئسا ڏي. آچر منهنجا هي ٿورا خط ته وٺ. ويهه ويهه هليا. جن ڪونهن تنهنجا ڪن ٿا وڄن. گوڙ ته ڏس ڪيڏو گوڙ آهي. الله مون کي ته لڳي ٿو ڇتيون نه ڪري پون. ايڏو سارو گوڙ باقي ڪير ٿو ڪري تنهنجي ماء ٿي ڪري. منهنجي ماء جو نالو نه وٺ تنهنجي ماء جون رڙيون هونديون. ها پوء تون چپ ڪري ويهه. چپ ڪري ويهه مون کي مٿي ۾ سور نه وجهه نه وجهه. ها مان توکي مٿي ۾ سور ٿي وجهان. تو پاڻ کي سدائين ڀلو سمجهيو آ. بيمارين جا بهانا ته تو ڪيا. ڪڏهن مٿي ۾ سور آ، ڪڏهن ٽنگن ۾ سور آ، اڄ هلي نٿي سگهان. تون ڪرين ڇا ٿي؟ ها ڪرين ڇا ٿي؟ آئون ۽ هٿ چپ ڪري بيٺي آهيان. تون ۽ سو بڪ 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 لايو ٿي چئين. تون ٻڙندينء ڪانه؟ باهه ڏيانس. تو جهڙي نونهن کان ته هي سس مئي چڱي آ. تنهنجو مٿو ته ڦاڙيان ٿي، ڏس ته ڪرين ڇا ٿي؟ باهه ڏيانس. هي ڇا ٿي ڪري؟ ڏنڊو پئي کڻڻ وڃي؟ Oh no! Oh no! الله ري! اي ڏائڻ منهنجو مٿو ڦاڙي ڇڏيئي ۽ مون کي ٽنگن ۾ به ڌڪ هنيو ۽ مون کي ماري ڇڏيئي، باهه لڳئي. چاچي معاف ڪجانء ڏنڊو ٿورو سوايو لڳي ويو. آئون چوان ٿي چپ ڪر ڙي ڀاڳي، او تو مون کي ڏنڊا هنيا آهن، تو مون کي مارڻ جي ڪوشش ڪئي آهي دشمن. تون مون کي به ڏنڊا هڻين نه، مون توکي ڏنڊو هنيو. چپ ڪريندي يا هڻائين ٻيو ڏنڊو؟ چاچي ٿورو ته هنيو ته مئين، رڙيون ته وڏيون پئي ڪرين. ڇا ٿيو امان کي ڇا ٿيو؟ اڙي ابا ابا ڪانه بچندس ابا مون کي اڄ ماري ڇڏيس ابا مون کي مٿي ۾ ڌڪ هنيا اٿس منهنجا ابا. ڇا ٿيو امان کي ڇا ٿيو؟ آخر ٻڌاء ته سهي امان ڇا ٿيو؟ مان منهنجو مٿو ڦاڙي ڇڏيو اٿس انهي ڏائڻ ابا. منهنجي امان کي الائي ڇا ڪيو اٿئي. ڏڍو هٿ ۾ اٿئي گهڻا آيا اٿئي. پهريان مون کي پئي ڏنڊا هڻي، پوء مون ڀانيومانس، هاڻي لڳي ويس ته مان ڇا ڪيان؟ منهنجي امان کي ڏنڊو هنيو اٿئي. ابا تنهنجي زال، اها ڏائڻ، ابا مون کي ڏنڊا، مون کي باٽا، مون کي مڪيون، مون کي لتون هنيون اٿس ابا. امان کان معافي وٺ ابا يا حسين. معافي وٺڻي هجي. مان ڇو معافي وٺانس؟ ٻڌاء نه مون کي ڇو معافي وٺانس؟ پاڻ جو مون کي ڏنڊا هڻي پئي. ڇو نه وٺندي امان کان معافي؟ معافي وٺ، منهنجي امان آهي. ٻاهر گهٽيء ۾ گوڙ ٿئي ئي ڪونه پيو. ايڏيون وڏيون رڙيون پئي ڪري ته ٻاهر گهٽي ۾ گوڙ ٿيو آ. ها، ٻڌو آهي ڪجهه ته. وڃي مان بابي کي ٻڌايان. اڙي مون کي ڊاڪٽر وٽ تون وٺي هل پڻهين کي ڇڏ ابا. منهنجي جان آهي امان کي پاڻهي اسپتال وٺي ويندو ابا. اڙي ڏس مري ويندس ابا. ڪالو، اڄ وري ڪيئن اچڻ ٿيو آ؟ خير ته آهي؟ بس ريس، توهان وٽ ايندا آهيون روح وندرائڻ. ٻڌ ڪالو، روح وندرائڻ ايندو آهين يا ويلو ٽارڻ ايندو آهين؟ بشڪو، پنهنجي حد ۾ رهه. وڏا، لڳي ٿو ته هي نڀاڳو تنهنجي پويان پيل اٿئي. هلو ڳالهه تواري ۾ مڙئي وزن آهي. استاد گهڻو ڪلو، ٻه ڪلو، پنج ڪلو، خبر ته پوي. مان اهو وزن نه ٿو چوان موگها، ڳالهه کي ڪجهه سمجهه. ڳالهه سمجهين ها ته پوء سڌريل ڪونه هجين ها. اڙي ها ها مون کي خبر آ به تو شوبازي ڪرين. تون ٿو چئين ته مان موچڙا هڻانس نه. لڳي ٿو مون کي تون ذليل ڪرائين ٿي. ڪا ڳالهه ڪانهي موچڙا به هڻان ٿوس توهان ڏسو ته ڪيٿو باٺ هڻانس. عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين ڪي ٻوڙا ڪي انڌا ۽ واتن سان ملندين ڪي ٻوڙا ڪي انڌا ۽ واتن سان ملندين ملندين عجب آهي دنيا دنيا تون ڏسندين ته کلندين.